سلام تايلك جمرة لكم عمللني عندي عيفلتي لو من جزيت بقول ينسمع لك زينا خونه اللي مثل له السودما زحفتنا زي اتريوال لكم برخت بال تزحزن نجر جن او قد مخلتها دقه يا تقتيله برخت برس تبالت جلسه اب اوتاوا بار اب قد من كلته تحت عندما قلت دقه بخرها توقيا هيوتها حليفه اذا بتشا خوني تبتعمل غير مكان نجر تايدو زنعاء القتلانه انسات حساس على له ودي نعا امس قتله لا فيسبوك خيديو تفصمي البوست كيرو عزيز حزنك كادما تفصمي له على فيسبوك مصحفي بمقطع نزهم زعينت رسح لخون وندير صريح له نانسات تحساس على له ودي وكل خونه فردك وها ندلينا بوليس قتلت غالان ستيتي زبل سيامه هيولو يو سلام لخوركم نايرو ماي فيلم يوتيوب شانل بيتسب رومايناتكم تمليسه مزيني هو الشحوات انا لمعت فيديونا نوريو بزع زحفتنا زي ايو زحفتنا زي تريوال لكم برختت بهال برختي ادرع تقلعوا لنرت انه يعني را قنت الحزنه كان نجر او قد مخلته دقه بالحزن خونتات يا تقتيله محوات انا لمعت فيديونا بزع زي قداي زي اسفح بينا كنرينا شكع مجرشا مساي كتصنحوا بخير لحتتخو قدم فيديونا مجمرنا كن كلاتنا ذا فيديو زي لايك نغرا نانفطم صاد ما شير مغارين رسع استي هم مجمر فيديونا كوننا بزا فيديو برخت برس تبالت جلسه تمال حمص 2024 اب اوتاوا بار اب قد من كلته تحت عندما قلت دقه بخرها توقيا هيوتها حليفه زي اب ساوث اوتاوا بارك زغاطما قبل بحد ود 36 عمت فسها تغلس تباله سب زتفصمه كوين تتقش دول قتال دما قطاو ركم مسا سلازحلو ديكونه انتاي دا مس انتناتا ويدما زغداي كوينا دلاسب قدم زغبن مفصامو ابزحا صره غيزيታት اب ريليشنشيب مستفلاله زغاطم ነገር ከሆነ እንኳን አብዚ ዝገበን ተፈጽመው ቦታ ብርክቲ ክልተ ደቃ አፓርክ ተጻውቶም ከም ዝነበረት ኣብቲ ቦታት መጺ ድማ በኻራ ወጊክ ሳሞት ከም ዘብጽሓው ቢኤስ ኒውስ ተባለ ሓደና ከናታ ዝመደበሩ ቴሌቪዥን ሓቢሮም ተኣዚ ዝሕዝን ነገር ግን እዞም ክልተ ቆለት ኣዲዮም ኣብ ቅድሚ ዓይኖም ክትመውት ሪኦም ማደለው ሰባት እንታይ ዓይነት ትራውማ ብርእሶም ሒዞም ከዓቢ ምዃኑ ተስሕት ወይ ላይ ሓስብን ንሱ ጥራይ ደኮነ ነቲ ጉዳይ ውዕሎ ተባሂሉ ተጠርጢሩ ኣብ ቤት ፍርዲ ውዕሎ ዘለሰብ نزو قداي دحر مفصامو على فيسبوك يدو دانيال بوست كبر تراي نيرو قال 36 عمت اد 4 قلت اب قدم خلت دقه تحت عدم دقه بخار قتيلو على فيسبوك يدو دانيال بوست يير كل ነገር انጻጽيرهم دما از سبزي حدا عابن سف زي بالفرد كقبل كم زخل سي بي سي نيوز وسيخم غليص شحوات حاونا مسمعكم يخم بتعميل حزن منم بلا يطقم مخنيات يا مويتانيا نمسؤول نورت قال سلام مسؤول تفلاليت نمنتاي سخط عقويا بمال مخا قد مخلت دقه استنقتل مواتيت برختي ادو 4 قلعن تخن اتم خلته انت قتل مساء ام زناقع بارك نيرم اتم خلته دما ابي تمرتي يوم نيرم 4 دقه ادو البو خوينم الله امو دما ابزي اتو بزي بحال مخنيات يا زحفتنا هيوتا ختصن تغيرا اتزحزن مقتلي مخنيات سبيتي مساي تصالي او غزاخنا من تعرف خيا بزبل زي ربح مخنيات مخانيو سدرؤ سلا زعرفت كنت مسكن زغبا ان مقتلتي باقعه الشحوات انا كل دلتا مسيلكم مالت او زقرا غزي بتعمي حما نغرات نسمع لنا بوانو فطاري بعلو محرت يوردلنا فطار بعلو هم عينت ነገር እንሰማው ጊዜ የቋርጾ ይወደዮ በመቀጠል بعلنا لخونه ساونت ነገር ስነሐዝ ማለት ሓንቲ ንጓል محدጎኒ ደሮኳክ ተሐርድ ደሮኳክ በካራ ጌርኻ ክትቀትልሲ በቃ لخونه يسمعك يحማ ስምዒት ማለቱ ነፍሲ ያተጥፈላ ብቻ ፈጣሪ بعلو محرت يوردنا استنقتل እትዝገርም ነገር ንባዓልቲ ቤቱ ኣይኮነን ቀትይልዋ ነታ ንምንታይ ይዕቆብክያ ኢሉ ይድቀትላ ደሎ ነታ ሓንቲ መሓዛ ማለት እዩ ንምንታይ ትዕቆብያ ንሳይ ተባይሳ ወጽያስ ንምንታይ ገዛ ሂብክያ ንምንታይ መጽለሊ ሂብክያ ንምንታይ ተቀቢልክያ ኢሉ ይዝቀትላ ደሎ እሰብዚ እሞ ድማ ኣብ ቅድሚ ክልተ ደቃ እንዳራኣየቶም ደቃ እንዳራኣይ ዋዲኦም ሲኢኖማ እንዳራኣየቶም ደቃ ከዓ ተፈልያቶም تزحزنك تنقلعو انت عينت امرو حيزوم كعبيوم ايماجين جايز ايماجين خبيدي حوات مالت من ايماجين تغور لي بتعمي خبيدي حسوما ذا نجر زكو ايكوندو كتسمعوسي لخونه كتحاسولو كي خبيدي قال 36 عمت برخت برهانه تمال حمص ساعه 11 فرقان قدم قطري اب طقا انترسكشن اوف ابلودس متقعت خمس تفصمه بوليس اوتاوا اب دوب كور ماكل كتمان اب طقا اهغراو معرفو نفرتن غليصو بمكتل حلافيت مرخبي بوزهان بوليس تريش فورغوسن برخت برهانه بقراب استقتلتلو كلتا دقه اب بارك بولاندري مساء خمس نبرو معكنا زينه حبيرو في الساعه تغلس تبهله ود 36 عمت بموت قداماي درجه قتلت تخصيصلو بوليس قتلت غالان ستيتي زبل سيامه هيولو Accused is 36-year-old Fasa Tekley from Montreal. برختي نفسها تفلطو حفتا اب قرب اوان مسوز نبر ركب سلاز قد فوتو يا تبل ناي قرب عركي ناي تسدرا هيلن كبده
ኣባላት ማሕበረሰብ ምንጭታትን ኣብ ሓደ ናይ ፌስቡክ ኣካውንት ናይ ተኽለ ዝቐረበ ምስልታት ዝገልጽ ምዃኑ ኣረጋጊጾም እቲ ሪፖርተር ንሲቢሲ ሬድዮ ካናዳ ዝረኣይዎ ኣካውንት ዝተፈለየ ስም እዩ ዝጥቀም ድሕሪ ቅትለት ሐሙስ ድሕሪ ሒደት ደቂቕ እቲ ኣካውንት ብቋንቋ ትግርኛ ሓንቲ ቃል ለጢፉ ናብ እንግሊዝኛ ምስ ንትርጉሞ እቲ ቃል ዳን እዩ ዝብል On a Facebook account match his appearance minutes after the killing. The account, which uses a different name, posted one word in Amharic meaning done. ተኽለ ካብ ዝቐተለሉ ኣስታት 10 ደቂቕ ድሕሪ ምጽናሕ ሰዓት 11:40 ቅድሚ ቀትሪ እዩ ነቲ ፖስት ለጢፍዎ እንተኾነ ግን እታ ፌስቡክ ኣካውንት ዓርቢ ንግሆ ተኽለ ኣብ ቀዳማይ ደረጃ ቅትለት ተኸሲሱ ንፈለማ እዋን ኣብ ቤት ፍርዲ ቅድሚ ምቕራቡ እዩ ተደምሲሱ ሲቢሲ ተኽለ ነቲ ናይ ፌስቡክ ኣካውንት ይውንኖ ድዩ ወይስ የካይዶ እዩ ነቲ ናይ ሐሙስ ንግሆ ጽሑፍ ባዕሉ ጽሒፍዎ ወይስ ካልእ ሰብ ጽሒፍዎ ዝብል ክሳብ ሕጂ ኣየረጋገጾም ዘሎ ሄለን ንሳን ብረኽትን ብዙሕ ግዜ ኣብቲ ንማሓዛ መጥቃዕቲ ዘጋጠመሉ ቦታ ምስ ደቆም ከም ዝጻወቱ ገሊጻ She was very kind. She was very nice. No. A bad day. ኣዝያ ምቅርትያ ልበይ ሲሩኒ ኣዝዩ ዝሕዝን እዩ ኣይርዳእንኒ ዝበለት ሄለን ብርኽቲ ኣዝዩ ደስ ዘብል ህይወት እውን ሓዳር ከም ዝነበራ ገሊጻ I didn't sleep last night. I'm broken my heart. I'm not good, you know, very sad. ብጣዕሚ ልሕዝን ማለት ና ፈጣሪ ስራሕ እዩ ፈጣሪ ይልህካ ፈጣሪ ይልወስድ ብቻ ንብርኽቲ ሓፍትና መንግስቲ ሰማያት የዋርሳ ክብል ይደሊ ናይ ብሓቂ ኣዝዩ ዘሕዝነካ ዘሕዝን ዜና እዩ ከምዛ ዓይነት ሕማቕ ዜናታት ብተደጋጋሚ ይወፅለው ክንመሃረሎምን ክንጥንቀቐሎምን ከዓ ይግብአና እዛ ኣብዚ ምስሊ ንሪኣ ዘለና ብረኽቲ በርህያ ትበሃል ምስክነይቲ ኣደ 4 ቆልያ ኣብ ቅድሚ 2 ደቃ ድማ ብኣዝዩ ኣሰቃቂ ዝኾነ ኣቃታትላ ተቃቲላ ኣብ ቅድሚ 2 ደቃ ዝብለኩም ዘሎ እቶም ዝሰረፉ 2 ደቃ ድማ ኣብ ቤት ትምህርቲ ነይሮም እሳ ክትቅተል ኮላ ኣዲኦም ኣብ ቤት ትምህርቲ ነይሮም እዚ ኣብዚ ምስሊ ንሪኦ ዘለና ፍስሓ ተኽለ ዝበሃል ንስዩ ብኻራ ገይሩ ነዛ ኣደ 4 ቆልዑ ዝኾነት ብረኽቲ በርሀ ቀቲልዋ ብኻራ ገይሩ ቀቲልዋ ምስ ቀተላ ከዓ ማለት ብጣዕሚ ዘሕዝነካ እቲ ኣዘራራቢ ኮይኑ ዘሎ ልብብዙሓት ኣጉሂን ሴሩን ዘሎ ድማ ኣብ ፌስቡክ ድሕሪ ዝተወሰነ 10 ደቂቕ ገለ ተፈፀመ ኢሉ ኣብ ፌስቡክ ናቱ ጽሒፉ ተፈፀመ ኢሉ ኣበየናይ ጅግንነት ይኸይዱ ኣበየናይ ፖለቲክ ኣይርድአንን እንደ ማለት ኣብ ዝኾነ ነገር ዕላማ እንድሕር ሃልይካ ኣብ ገድሊ ድዩ ኣብ ድኾነ ኩናት ድዩ ገለ እንድሕር ስዒርካ ተፈፀመ ትብል ወይ ከዓ ድኾነ ዓብዪ ፕሮጀክት እንድሕር ወዲእኻዮ እንድሕር ፈፂምካዮ ኣብ መዓሉ እንድሕር ኣውዒልካዮ ተፈፀመ ትብል እዚ በዓል ዓብዪ ቅርፅም ድማ ትሪእዎ ዘለኹም ነዛ ኣደ 4 ቆልዑ ዝኾነት ቀቲልዋ ብጣዕሚ ዘሕዝነካ ሕጂ ንምንታይ ንኽብል እየ ኣምፅዮ ዘለኹ በጃኹም ክቡራት ኣሕዋት ነዘን መሳኪን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና እንዳቐተልና ኣይንወድኣይን እንዳቐተልናስ ኣይንወድኣይን እንታይ ንጌረናና ኣብ ዝተፈላለየ ኮመንት ከምዚ ዓይነት ቪድዮ ክሰርሕ ከለኹ በጃኹም ኣይትቕተሉና እንዶ የሕዋትኩም እንዲና ክብላ ከለዋ ዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ብጣዕሚ እየን ዘደንግፃን መሳኪን ሓሲብኩም ወዲኹም ዞም ቆልዑ ዞም 4 ቆልዑ እንታይ ዓይነት ትራውማ እንታይ ዓይነት በሰላን ስምብራትን ሒዞም ይዓብዩ ኣዝዩ ከቢድ እዩ መሳኪን ነዞም 4 ቆልዑ ኣዘኽቲሞም ካብቲ ኣዝዩ ዘሕዝነካ ድማ ተፈፀመ ኢሉ ኣብ ፌስቡክ መፅሓፍ እዩ እንታይ ዓይነት ድንቁርና ይበሃል እዚ ኣብቲ ማወዳት በጃኹም እንዶ ነብስና ንፍቶ ብለኩም ኣለኹ ኣነ ነብስናስ ንፍቅር ነብሱ ዘፍቅር ሰብ ፅንፂ ዓይኒ ናይ ጓል ኣንስተይቲ ይኹን ናይ ዝኾነ ወዲ ሰብ ኣየንፍርኒ ምክንያቱ እንድሕር ተንኪፍካ እንድሕር ቀቲልካ ወይ ነብስኻ ብድሕሪ ክተጥፊእኻ ወይ ከዓ ኣብ እስር ቤትኻ ክትበሊ እዚ ደጋጊመ ዛረብ ኣለኹ ኣነ ኣብ እስር ቤት እንድሕር ትበሊ ኮይንካሲ ኣየናይ ተዓወት እንታይ ከሲብካ ንስኻ ቆልዑ ኣዘኽቲምካስ እንታይ ትኸስብ ወላ ሓንቲ ድሓር ድማ ዝኾነ ነገር ክንሓርቕ ንኽእል ኢና ሓረቓት ሰባት ክንህሉ ንኽእል ኢና ቁሩብ ንረጋጋእ ሰኣን ንእሽተይ ሰኣን ሓንቲ ደቂቕ ምርግጋእ ዘይከውን ሓደጋ ንፍፅም ኣለና እቲ ቀንዲ መምሃሪ ለሕጂ ሕጂ መፅአ ዘለኹ ድማ እዛ ንሪኣ ዘለና ሄለን ሓፍትና መቸም ኩላትና ንፈልጣ ኢና እታ ንሳ ብዛዕባ እዚ ጉዳይን ንዓኣ ዘጋጥማ ዝነበረን ኣብ ፌስቡክ ዝፀሓፈቶ ናባኹም ከብሎ ነዛ ሓፍትና ሰዓት 11:30 ቀቲልዋ ሰዓት 11:40 ድማ ተፈፀመ ኢሉ ጽሒፉ ዓሚ ኣብ ፌስቲቫላት መፂኻ ዕግርግር ኣብ ዝግበረሉ ዝነበረ ግዜ ኣብ ኮመንት መፂው ቀዳማይ ክትድፍኢ ኢኺ ካልኣይ
معلت خطة تصدقيني سالساي كتحردي إخيلوني نبوليس حبيرة فايل نمبر هيبوم كنكاتاتو إنا يلومني نزي زينا مسرقخو أرمم أبيل النبكا أزي زكافلوكم زلخو نخلنا ممهاري كخوننا إيو زخونة كمزا عينت كالات زوت سب شلل كيبهال وحج كيمت من قد وحج تسرق نستقود حفتنا منكسة سمياتي وارسا نملع بيتسب صنعاتي هبوم سلازي نيلن حفتناون اب كومنت نسا تشرحهم زنبرت فيديوهات دي ولا قلمله كتحردي خدوك حردكي ادوخ اتلكي ادو قليلو يصحفلا نيرو بليز كبرات حوات كابكم ز عينت نغرات نقطب اتي جنا نغرات كيغوانفن كله ابو امورنا زمالالسو ወይ ከአካብ ልሳና ዝወጽ ነገራቲና ጽባህ ንጎ ዝኾነ ከቢድ ነገር ከጋጥምን كله ነጓንፎ ወይ ከአ ንገብሮ አብ ተግባር ነሪኦ ዘለና ስለዚህ እዞም ክንቀትሊና ክንቀትለኪና ክንሓርደኪና ዝብሉ ዓይነት ቃላት አይንጠቀመሎም ክንደይ ሰባት ኣለኹም ወላ ንጾታ ይኹን ወላ ገለ ክንቀትለኪና ክንሓርደኪና ክነጥፈኪና ገለ መልእክት ትብሉ ፕሊዝ አቋርጾ ዝኸምዛ ዓይነት ነገራት ቃላት ኖርማል መሲልካ ኹም ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ዝኾነ ዓይነት ሽግር ከጓንፈካን ከሎ ግን ጽባሕ ንጎ ንስኻ እንታይ እቲ ኣብ እምሮኻ ክትነጥቆም ዝጸናሕካ ክመላለሱ ዝጸንሑ ቃላት ግበሮም አብሎም ይዝብለካ ሸጣን ድማ ከምዛ ዓይነት ነገር ዝደሊ መቸም ብጣዕሚ ዘሕዝነካ ካብ ሸጣን ዝገደድና ሸጣውን ትኾይና ኣለና ንሕና ደቂ ሰባት ፕሊስ ነዘን መሳኪን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣይንቕተለን ነንሕድና ንፍቕር ኣብዛ ሓፃር ዝኾነት ዓለም ሰላምን ፍቕርን ጌርና ነንሕድና ተሳኒና ብስኒትን ፍቕርን ንንበር ንዝሞተት ሓፍትና ዝጋቢር ኣምላኽ መንግስተ ሰማያት ይዋርሳ ንመላእ ስድራ ቤት ድማ ዝጋቢር ኣምላኽ ሙሉእ ምጽንናዕ ይሃቦም إيش حوات أنا كل دلتي مسيلكم مالت أو زغرا جزي بتعمي حمانا قرات نسمع لنا بوانو فتاري بعلوم حرتي ورد لنا فتاري بعلوم هم جعانت نقر نسمع له زي يقارص يود يا بمقتل بعلنا لخونا سو أونت نقر سنحاز مالت حنتو قال نقال محدقوني دوره كواك تحرد دوره كواك بكارا جيرخا كتقتلسي بقى لهنا يسمعك اي حماس سمعت معناته نفسي غتطفئ لها بتشافت اربع علوم حرت يوردنا بمقطع نبرخت حفتنا نخالوت هم برختي حفتنا حما نقر صحن حواتنا نبمو الان منغس السمايات وارسن بمقطع نزهم ز عينت رسح لهنا ونديل صريح له نانسا تحسس له ودي وكل لهنا فردك وها ندلينا بيو جايز نعلم عاد فيديونا نزي مسنيرو نيكس بخالي فيديوش كعني جانا سسنين عاخو